خلينا نروح لارض الملعب ولقاء مهم يا جماعه النهارده عشان نسمع طبعا يعني براندون هيقول ايه. يعني النهارده هو نجم الشباك ونجم الفريق وكمان سيف سمير الحقيقه عمل مباراه يعني جيده ايضا. خلينا نرجع لارض الملعب والزميله العزيزه سلا حامد ولقاء مع اثنين من اللعيبه النهارده اللي كانوا نجوم وكان ليهم دور كبير في الفريق، براندون موريس، براندون انا اسف، وسيف سمير. اليك الكلمه يا سلا. من جديد طبعا برحب بك يا كابتن هيثم وبكل ضيوفك الكرام وبكل مشاهدي ومتابعي شاشه قناه النادي الاهلي في كل مكان، وبالتاكيد ببارك لك يا كابتن هيثم النهارده فوز بالتاكيد رجال كره السله على نادي الزمالك في اول مباراه في سلسله ذا بيست اوف 5 من مرحله النصف النهائي او سيمي فاينل من بطوله دوري السوبر لكره السله. وزي ما انت قلت طبعا يمكن معي في هذه اللحظات لقاء مهم مع واحد من نجوم المباراه النهارده محترف فريق النادي الاهلي براندون. براندون فيرست اوف اول ليت مي ويلكم يو اون اور اهلي تي في شانل اند اولسو ليت مي ويلكم يو هير being here in the Ahli team. I know it's too late to tell you welcome to be here and joining the Ahli team. Let me tell you congratulations for today's match, winning a very important game, the first game in the best of five of the semi-final of the Egyptian Super League. So congratulations, and talk to me of course about today's match and the performance of all the players. For me, I just want to thank my teammates. They, you know, gave me a lot of confidence. They know I've been struggling offensively, you know, for a little minute. And today, they just told me to be myself. They trusted me. And today was one of those days where I needed to get going offensively, and it helped us win. You know, a lot of guys hit some very important shots, but I'm so proud of what we did defensively today. Defensively, I felt like we did a good job. We held their top score under their average. And we just got to continue to do that to get two more wins. طبعا يا كابتن هيثم بالتاكيد في البدايه سالته او في البدايه طبعا رحبت بيه على شاشه قناه النادي الاهلي ورحبت بيه في يعني تواجده في صفوف فريق النادي الاهلي. يمكن قلت له طبعا يمكن ان انا بقول له ويلكم ان هو يكون متواجد في صفوف فريق النادي الاهلي، يمكن دي متاخر شويه ولكن طبعا بنرحب بيه. وسالته بالتاكيد على مباراه اليوم، شايف طبعا ان المباراه النهارده جميع لاعبي النادي الاهلي ادوا اداء جيد، واتكلم طبعا ان هو فخور بجميع اللاعبين النهارده اللي ادوا اداء جيد طوال المباراه. اتكلم كمان على دعم المستمر دايما من جميع لاعبي النادي الاهلي، دايما بيدعموه، دايما يعني هو بيقول ان هو بيدوله دايما ثقه في نفسه مع كل مباراه ان هو النهارده هيأدي بشكل جيد. كمان اتكلم على الجانب الدفاعي والجانب الهجومي انه طبعا النهارده ادوا اداء جيد سواء على الجانب الهجومي او الدفاعي، وتنفيذ كل التعليمات اللي قال عليها طبعا مستر اجاستي قبل مباراه اليوم. Brandon, also let me tell you about you. I know that you didn't play a lot of games with the Ahli team, only two games in the Egyptian, I think, in the Egyptian Super League and two games in the Egyptian Cup. But today we saw a very, very great performance from you. You are today's the top scorer, 24 points, and also you did 5 assists. So tell me about today's performance. I know that Brandon have a lot of giving a better performance in all the matches, and we expect from you this in all the match, in the next matches. Yeah, just got to be confident in myself. You know, special shout out to my teammate Tony Mitchell. You know, he tell me all the time, just stay with it. And today was one of those days. I just stayed with it, and everything else, I just let everything else play out. You got a big fella right here, our captain. He helped me out. He talked to me a lot on the bench, and it's my teammates really. It just gave me a lot of confidence. So now that you know I've had one of those breakout games, now I just got to continue and help us. Like I said, help us close out the series. I feel that you are happy being in the. Yeah, I love Egypt. I love it. I've embraced it. It's much different than Europe and where I was before. But you know, home of the motherland here in Africa, and now I'm in Egypt. It's great. I love it. Inshallah, we will see a very great performance from Brandon in the next month. We expect this from you. Mm-hmm. Absolutely, absolutely. Thank you, Brandon. Appreciate you. Thank you. طبعا يا كابتن هيثم قلت له النهارده ان هو ادى اداء جيد في المباراه، كمان شفنا ان هو التوب سكورر النهارده، وزي ما حضرتك قلت قبل ما اكون معاك على الهواء مباشره ان هو كمان عمل النهارده 5 اسيست، والنهارده ان هو سجل 24 نقطه. اتكلم على انه طبعا يعني هو امر جيد بالنسبه له، مبسوط جدا، يمكن شايف انه السبب يعني النهارده تالقه في المباراه هو دعم جميع لاعبي النادي الاهلي ليه. اتكلم كمان على الكابتن سيف سمير اللي هيكون معانا دلوقتي، ان دايما كابتن سيف سمير كابتن الفريق اتكلم ان هو دايما كابتن سيف بيدعمه ودايما بيتكلم معاه على يعني طوال المباراه، بيحفزه قبل المباراه، مبسوط جدا بتواجده هنا داخل النادي الاهلي، سعيد كمان بتواجده في صفوف فريق النادي الاهلي. قال ان انا فرحان ومبسوط ومرتاح، ودايما اللعيبه بتديني ثقه في نفسي عشان اكون احسن واحسن في جميع المباريات. اتكلم كمان على انه مبسوط جدا تواجده هنا في مصر، مبسوط يعني متواجد عامه في قاره افريقيا، وقلت له ان شاء الله احنا متوقعين منه باذن الله ان هو لاعب كبير، متوقع منه باذن الله ان شاء الله في المباريات القادمه ان هو يؤدي اداء جيد. فقال ان شاء الله ان شاء الله ان هو يعني هيأدي أو هيظهر بالأداء المتميز ده خلال المباريات القادمة.